القصہ۔ نی ہمشیں واجہ القصہ گوشی آ شپا ملکہ داں صوبا گریتی، نالتی۔ ہئے گوشتی العشق الفراق۔ گوشتی داں کہ ماہ روچ، روچ چہ افقا مشرق ءَ گوشت طلوعی کت و دنیای چہ وتی نورا روشن کت۔ پوتش چہ وابا پادا بہ حماما رپت و گدی گورا کت و چہ عمارتا چہ ڈنا رپت، برپت بارگاہ بہ تختا پادشاہی نشت۔ وزیران و امیران و کارگران و غلامان و عقلمندان و دانایان و سرلشکران ہر یکے جا بہ جای وت آرام گپتن۔ بارگاہ سمبہینگ بیت۔ پوتش شاہ نقاش مزنیں لوٹائینتنتی۔ پردہ عکس امیر ارسلان باہانی دات و گوشتی، مثل ہمے تصویر پیما نو عکس دگہ بکشے، بہ دروازہ کلاد سیم پرنگا آویزان بکنے و دم ہر دروازہ 100 نفر سرکردہ، یعنی یا رئیسی ءَ گوں یا سپہ سالاری ءَ گوں، زانے ہر یک دروازگے سرا دم دروازہ یا عکسے بجنے و 50 نگہبان بلے۔ نقاشاں بہ فاصلہ 3 روچ عکس تمام کشتن، دروازگاں شہر پتریسے درتکنت ہمودا جتنت۔ ہر روچ 50 نفر نگہبان داں صحبا چہ بگر داں مغربا روچے روگا دروازگانی سرا نشتگ تاں۔ ہر کسے داخل شہر مثلاً وارد بیت، آئی ءَ گپت، گوں تصویر ءَ گوں ہما عکسا دیم پہ دیم ءَ کت و ویل ءَ کت۔ واجہ ویل ءَ کت و اے کہ در ادا ہم بدارے، واجہ اے داستان ہمدا اوشتارینگ بی، بہ عرض ءَ رسینے چہ ملک ارسلان نامدار ءَ۔ گوں چار نفر چہ غلاماں وتی محرمیناں ماں کشتی ءَ نشتہ بیتگ ءَ بہ آپ دریائے سرا در حال حرکت ءَ پیداگ ءَ۔ بہ مدت 10 شپ روچ کہ چہ بے راہ ءَ بہ دریا ءَ اتک و شپ دہم 4 ساعت شپ ءَ گوستگ ءَ بہ کرا خشکی ءَ رست۔ ناخدا لنگر دور دات، بہ خدمت امیر ارسلان رپت، تعظیم کو، عرض کو، قربان من کشتی بندرگاہ پرنگ رستہ۔ چے گوشے؟ امیر ارسلان ءَ ادا، امیر ارسلان ءَ گوشت، ادا مہ اوشت، ادا اوشتگ بندرگاہ شر نہ انت۔ کلات سیم پرنگ ہستیں۔ عرضی کت، بلے قربان بہ ما۔ امیر ارسلان ءَ ناخدا ءَ گوشت، حقیقت اے ہستیں کہ ادا اوشتگ مئے در بندرگاہ شر نہ انت، پرچیا کہ کشتی پرنگیاں ہمیشہ در حال روگ و آیگ انت۔ شاید کشتی ءَ مئیگا بگنداں و پجی بیاراں و دست پاد بستہ گرپتار دشمناں ببیں۔ داں توانے ادا چہ دیر ببے، کشتی ءَ بکش و 10 و 20 پرسخ دورتر چہ بندرگاہ ءَ لنگر دور بدئے۔ ناخدا عرض کو، پرچیا نتوانے؟ ناخدا واجہ کشتی ءِ لنگر پدا کشت و تا ساعت 7 چہ شپا گوشی گوست، من کرا یک جزیرہ گا لنگری دور دات۔ عرضی کت، چہ ادا داں لب بندرگاہ 20 پرسخ ہستیں۔ ادا عبور مردم کم نیستیں۔ امیر ارسلان ءَ شاباشی گوشت و قلمدان لوٹے۔ غلاماں کاغذ و قلمدان حاضر کتاں۔ امیر ارسلان ءَ قلم بہ دستا گپت و بازیں کمے گریتی، کمے بازی گریت و لکھتی، اے پدر مہربان، چہ قضای آسمان عشق منا بہ تنہایی من وسط ہزارہا ہزار دشمن خونخوار دوری دات۔ با آ کہ زانوں کہ 100 جان ہم منا ببی، یکے چشاں وتی ملکا پدا واپس پرنگا چہ سالم بدر نہ بروں۔ لیکن چہ گردش آسمان و قضای قدر قدرت ءَ تچگی نے۔ ہرچی سرنوشت انسان ہستیں ہما پیما بی۔ قضا و قدر ہرچه خواهد کند، نه بر خواهش هر که خواهد کند۔ چونکہ تقدیر ہمے پیما بیتا۔ ہنی توقعے چہ شما داروں اے ہستیں کہ اگرچہ زانوں دگہ بہ روما نہ تروں، کشگ بوں، اجل منا امان نہ دنتیں۔ ولیکن داں منی حال مرگ بہ شما نرستہ، یقین مزانے کہ من مرتگوں۔ کسے بہ تختا منندینے و داں حقیقت مرگ منی بہ شما معلوم مبی۔ چہ شما توقع داروں سکہ بہ نام من بجنے و مملکتا منیگا ادارہ بکنے۔ اگر دشمنی بہ شما برسی، متوقفی مکنے، نگہداری بکنیتی۔ دشمن ءَ دست پا پس بستے گیر مکپے، یعنی و کشور ءَ شری سرا ادارہ کن، لشکر و خزانہ ءَ منیگاں بدارے و وت موتا برات ببے و ملکاں شری سرا بدارے۔ داں شمارا صریحاً حال منی مرگ ءَ نرستہ، جمہوری ببیت ملک۔ وقتے کہ خبر منی موت ءَ مرگ ءَ شمارا رست، ہرچہ صلاح زانے ہما بکن، ہما پیما عمل بکنے۔ توقع دگریاں چہ شما و کاردان وزیر و امیران و ہستیں۔ اے ہستیں کہ در اے دو ماہے کہ من بہ شما پادشاہ بیتگوں، ہر بدی غلطی چہ من شما دیتہ، منا حلال بکنے۔ چونکہ جوانے بیتگوں، خیرے چہ پادشاہی و دنیائے تجربہ چیزے منا نبیتہ۔ دعائے خیراں ہم وتیگاں منا پراموش مکنے، منا چہ یادا مبرے۔ عشق ہستیں کہ ما رپتیں، چون ہوران بہاری گریتی، اوشی سر کاغذ مہری کت، بہ غلامی وتی محرمیں دات و گوشتی، اے تاج، گوں تاجا وتیگا ہبر کنگا لگے، اے تاج، عجب بے وپائے تو بیتے کہ ترا بہ چہ مشقتے چہ دست دشمناں من گپت، دو ماہ بہ من وپائے نکت۔ آیا پدا قسمت ہستیں کہ ترا بہ وت سرا بلوں یا نہ؟ بعد چہ آئیا زہم الماس نگاریں و الماس نگاریں یعنی ہیریں و ہیرہ چو ہمے دستگ سرا و کشکراں جتگاں نا، الماس و گوہر قیمتی و موتی چویں چیز۔ چہ وتی سرینا پچ کت و گوشتی، اے زہم، چہ سرانی تاجدارانی بہ وسیلہ تو من پایمال کتگاں۔ آیا پدا بار دگہ ہم، دگہ رندیاں ترا پہ وتی سرینا بندوں گندوں یا نہ؟ زہمی ہم چکے بہ زمینا ایر کو۔ لباس پادشاہی چہ وتی بدنا چہ کشتنتی، دری کتاں۔ و لباس کونہیں پرنگی دیمی کشتاں و نیم برہنہ پرنگی گوری کو پوشیتی و کلاہ پرنگی بہ سری ایر کو، چون آپتاب روچے کہ گروک ورگیں تابان چہ چیر آ گدان مدرسیں من درخشگا من گروک ورگا و زر طلبی کو۔ ناخدای ملاہاں، جاشواں، عملہ کشتیاں تمامانی لوٹائینت، تمامی انعام داتاں، نوازشی کتاں۔ دستی من گردن ءَ چار غلامگا کت و آنی پیشانگی چکت و گوشتی، اے براتاں، عزیزیں منی، چہ من رنجشے، اگہ بدیے شما چہ من دیتہ، منا حلال بکنے۔ تاج و گد پادشاہی آہانی سپردی کتاں و اے نامہ ہاں نامہ ای بہ خواجہ نعمان، اے نامہ بہ خواجہ نعمان بدئے۔ وزیر و امیراں بوشے، منا چہ دعا، ہمیشہ منی واسطہ دعائے خیر بکنے و بگوشے کہ منا حلال بکناں۔ و بہ گریوگا اشی، بہ گریوگا لگے۔ چار غلام پادانی کپتاں۔ گریت عرض کو قربان بہ ما۔ محال ہستیں کہ با تو تنہائی بروئے۔ ہر جاگہ کہ تو روئے، ما ہم تئی ہمراہ بئیں کائیں۔ امیر ارسلان ءَ گو اے غلاماں با وفائیں منی۔ خواجہ نعمان من رملا دیتہ، ہر کہ ہمراہ منی بیئے من پرنگا کشگ بیتیں۔ من اختیار وتوں نیستیں۔ شمارا پرچے؟ جان وتوں بہ ہدر، وتی جانا مپتا بدے۔ بروئے پہ روما۔ چار سبا دگہ زندگی ءَ غنیمت بزانے و بہ شری سرا زندگی بکنے۔ بروئے پشتا سرنوشت وتی قسمتے کہ شمارا ہستیں۔ اگہ عمر منی باقی منت، اے دنیا ءَ کشگ نہ بیتوں، نصیب منی منت، یک بارے دگہ بہ روما اتکوں، شمارا ہم گڑا من پدا گندوں۔ گر بماندیم زندہ بر دوزیم جامه‌ای کز فراق چاک شده، ور بمردیم عذر ما بپذیر ای بسا آرزو که خاک شده۔ غلاماں اوش لگتاں گریوگا عرض کت، قربان بہ ما، ہزار جان ما بہ قربان ہاک پاد مبارکیں تئی بباں۔ تا داں ما زندہ ہستیں، دست چہ تئی دامن ءَ چست نہ کنیں۔ جان مئے چہ جان تو عزیزتر نہ، شتر نہ مروت جان۔ ہرچے بی، ہرچے آہاں اصرار کو گریت، امیر ارسلان قبول نہ کت و گوشتی، باید وتوں تنہا بروں۔ وتوں تنہا بروں۔ غلاماں خداحافظی کتی، چو مثل مرگ اوشی سبک روح، چہ میان کشتیا چی جستگے کتی، سٹے کتی، خشکیا کپت، وتارا بہ خشکیا رسینتی۔ بہ ناخدائی گوشت، تا زود ہستیں کشتیا ببر، مبادا کسی شمارا بگندی۔ ناخدا ننگر کشتے سرنشیناں کشتی درو پہ گریوگا لگتاں۔ کشتی بہ سرعت تمام رفت۔ امیر ارسلان در میان ہما جنگلا نشت۔ داں روشنائی مہتاب سیاہی کشتی ءَ داں نظرا آیگا چارتی، داں کشتی چہ نظرا چہ گار بی۔ یک وقتے چارتی کہ بہ وت ات، دیتی کہ تک و تنہا در میان جنگل من کرا دریائے گوں گداں کوہنگیں پرنگیاں گوں نشتہ ہستیں۔ شی نیست در خانه دلم جز یار، لیس فی الدار غیر الدیار۔ ہچ کس در ادا نیستیں۔ فکری کت، ہے وتی عقل سرا جتی و گوشتی، نامرد، اے چے کارے بیت کہ تو کت؟ در ادا چے کنے؟ پرچیا چہ تخت پادشاہی پاد اتکے و بہ پادشاہی روم پشت و پای جتے و چہ گداں و اے گداں مدرسی، کارگری، نوکری، پرنگی کانے بیتے گوشی۔ نی پدا گوشتی، اے دل گاپل، چہ اشتباہی کتوں؟ پرچیا کسی منا نصیحت نکو؟ منی دیمی نگپت کہ ناگہان سلطان عشق ہے بایا جتی گوشتی، اے بے غیرت، بہ اے زیتی پشیمان بیتے، پدا وتارا ہم عاشقے زانے۔ به ظل مال و جاه ترک عز و ناز، در طریق عشق اول منزل است۔ گوشی بہ راہ عشق معشوق باید چہ جانا مردم وتیگا بگوزی۔ سلطنت، تاج و تخت کہ اہمیتے نیستیں، قیمتے نیستیں۔ کمکے بہ سر وز وتی نظری دور دا، در حال وت چارتی وتارا، سری پہ زمینا، سری پہ طرف آسمان چست کت، گوشتی: اے پلک کج رفتار، چہ گردش آسمان کہ تو باز بمانے کہ بہ طرفة العینی منا چہ تخت سلطنت بہ خاک بہ ذلت دور دا۔ فلک ہر زمان دفتری وا کند، غم تازه‌ای آشکار کند۔ دو کس را که بیند هم آواز هم، که از بی‌کسی گشته دمساز هم۔ چون دورشان افکند از ستم، نبیند هرگز دگر روی هم۔ همین از دو رنگیت دارم فغان، بنازم به انصافت ای آسمان۔ ای فلک چند ز بی‌سامانی، کو به کو در به درم گردانی۔ چند نازی تو به این حشمت و جاه، به تو این جاه و جلال ارزانی۔ خلاصہ گوشی، ہمے پیما آ شپ داں، آ شپ ماں کرا دریائیگا داں صحبا گریتی و نالتی۔ گاہے چہ آسمان شکایتی کو، گاہے چہ بختا بدینا وتیگا شکایتی کو۔ داں وقت کہ سلطان روم گوشی، با یعنی سلطان روچا گوشی، آبنوس قرار گپت کہ یعنی ہوا روشن بی و سیاہ انجم رو بہ ہزیمت نہاد۔ گوشی، سحرگاہان کہ فرزندان انجم، شدند از چشم یعقوب فلک گم۔ قضا خصمانه قصد این خشم کرد، دم گرگی نمود و گله رم کرد۔ واجہ ہمے پیما داں درآیگا روچے امیر ارسلان نامدار چہ جاگہ پاد ات، گریوان و پریات کنان و ارس ریچان بہ یک طرفے جنگل راہ گپت و بہ راہ روگا لگے۔ عجب جنگل با صفائے دیتی کہ زمینانی تمام سبز و خرم چو زمرد سبز و گل و ریحان و ہر پیمیں گل و شقایق و سنبل و سوسن، ہر پیمیں گل ہستے کہ سر بہ پلکا کشتگا پہ آسمانا کہ زمین سرا اوشی کشتگ تاں تو اوشتاتگ تاں و جوواں آپ در حال حرکت، ہر طرفا جاری آپ، روگ آپ، مرگاں خوش آوازیں و من درختانی سرا بہ ذکر ملک منان مشغول، چہ بوی گلاں آئی پونزا جان تازہ گپت و پادی من جنگلا ایر کو، بہ سرعت داں گل بانگا گوشی، بانگ ٹیما گوشی داں قدمی جت کہ داں روچ بہ نزدیک مغربا رسے۔ من کرا چشمہ یگا نشت، کمکے میوہ جنگلی وارت، چہ جاگہ پادا بہ راہا کپت۔ مدت پنچ شپ و روچ من جنگلا رپت۔ روچ پنچم چہ جنگلا ڈنا ات، بیابانی دیتی کہ داں چم کار کنتیں، ہشکیں ہشکیں گلاں و سبزہ و چمن گوشی داں سرین ء مردم ء رساں، ہمے کہ تمام زمین سبز ہستیں و خیابانان درمیان اے چمن اڈ کتگاں۔ بغیر چہ آ خیابان و راہ دگہ نیستیں۔ کدیم من خیابان ء ایر کو، 15 شپ و روچ ہچ جا گوشی آرام نگپت۔ راہ رپت، پاداں آیگ ء تماماں آبلہ در اتک و مجروح بیتاں۔ روچ 15ہم یر بازارے گونڈیں دہکدے من کرا آ خیابانگا آ جادہگا ہشکا ظاہر بیت۔ ظاہر بیت، دیتی وقت عصریں، وارد ہما دہکدہ ہما بازار بیت۔ در ہمودے لوگی یکے چہ اہل ہما روستائے ہما بازار رپت، چند اشرفی داتی، نان و کبابی زرت و وارتی، چند جامے ہم شرابی نوشت۔ تمام مردماں ہما دہگ ء ہما بازارگ ء ہمے کہ ارسلان، امیر ارسلان ء دیت، چہ حسن و جمال و خوبصورتی و شجاعت و مردانی آئی دیتے، تمام مردم آئی دور تا دورا جم بیتن، رتک۔ جست کو جوان تو کئے، چہ کجا ما آیگے؟ ما ہچبر چین جوانے با اے شکل و خوبصورتی تا حالا ندیتہ۔ امیر ارسلان بہ زبان پرنگی گوشت، من چہ اہالی کلاد پنجم پرنگ ہستوں و الیاس پرنگی من نام انت۔ بہ قصد گردش و تفریح اے مملکت آتکگوں۔ اہل دہا گوشت، تصمیمے ہستیں چنچو وقت ما اے مملکتا بمانے، ببئے۔ ارسلانا گوشت، 3-4 ماہی ہمدا مانوں۔ اہالی آ روستا آ بازارگا گوشت، جوان، در اے 3-4 ماہ ہرچے تئی خرج ببیت، آیت ببی، ما بہ تو دہیں۔ بیا در مئے بازارا مہمان ببئے، ترا پہ چمانی سرا جا دئیں۔ امیر ارسلان وت دلا گوشت، بہ ہمے من چہ پادشاہی روم دست کشتہ کہ بیاں در شمئے بازارا مہمان شمئے ببوں۔ سری چست کو گوشتی، من مردے سیاریوں، سبکان تروکیوں، در یک جا من ننندوں، اصلا نندگ من وش نبی۔ در مدتے کہ ادا ہستوں، حداقل باید چار پنچ شہر بتروں۔ انشاءاللہ وقتی کہ ترتوں، بہ ادا شمئے گورا کاؤں۔ 2-3 ماہی ہم پیش شمئے کرا مانوں، شمئے کرا نندوں۔ آ شپ تمام آ بازار مردمان داں صحبا دور تا دور امیر ارسلان جم بیتگ تاں۔ دانکہ روچ خلوت نشین گوشی چہ پشت پردہ سری ڈنا کشت و دنیای چہ وتی نورا، وتی جمالا، وتی خوبصورتیا منور و روشن کت۔ امیر ارسلان چہ جاگہ پاد ات، کمکے اشرفی بہ صاحب لوگا داتی و شہرئے راہی جست کت و گوشتی، ہمے جادہ شی بگر و برو تا بہ شہرا برسے۔ واجہ فصل ششم۔ ادا دو سے عکس ہستے، من کشون دیم دوں۔ خواجہ طاووس و خواجہ کاووس۔ واجہ اے قصہ شپی دہ ہمدا توامیں 2 ربیں 2:20۔ سلامت باتے۔ انی وزا 23 دقت من جتا قصہ۔ سلامت باتے۔ 2 3 آ 18 19 تن لاتے۔ اے ہم 23 دقتی واجہ۔ سلامت باتے۔ اللہ میارے، نی برے بوپسے۔ اللہ میارے، اللہ حافظ۔